بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا اللهم بما علمتنا، وزدنا اللهم علما وعملا يا أرحم الراحمين، اللهم آمين. أما بعد، درسنا في هذه الليلة المباركة بإذن الله تعالى في كتاب التوحيد الذي هو حق الله على العبيد للإمام المجدد شيخ الإسلام محمد بن عبد الوهاب بن سليمان التميمي رحمة الله تعالى عليه. وفي الأسبوعين الماضيين تكلمنا عن آخر باب في هذا الكتاب، والشيخ رحمه الله تعالى عنون لهذا الكتاب بالآية التي في سورة الزمر، وهي قول الله تعالى: وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. أخذنا حديث ابن عباس، شرحنا الآية طبعا تكلمنا عنها، ثم أخذنا حديث ابن عباس رضي الله ابن مسعود رضي الله عنه في قصة الحبر، العالم من علماء اليهود الذي جاء إلى النبي عليه الصلاة والسلام، وأخذنا الروايات الزائدة في ذلك، هذا الحديث في البخاري ومسلم، ثم أخذنا حديث ابن عمر في صحيح مسلم، ومن بعده حديث ابن عباس، ثم كلام بالحديث الذي ذكره ابن جرير، وحديث أبي ذر، وحديث ابن مسعود، ووقفنا عند آخر حديث في الباب. Tonight's class, بإذن الله تعالى, is the conclusion of the book of Tawheed by the author, the reviving Imam, Shaykh al-Islam Muhammad ibn Abdul Wahhab ibn Sulaiman al-Tamimi, rahimahullah. For the past 2 weeks, we've been talking about the very last chapter, chapter number 66. Chapter number 66, in which the Shaykh, rahimahullah ta'ala, titled it with the ayah, Surah al-Zumar, ayah number 67. Allah ta'ala says what means and what translates: they have not appraised Allah with true appraisal, while the earth entirely will be within His grip on the day of resurrection, and the heavens will be folded in His right hand. Exalted is He and high above what they associate Him with. We took the tafsir of this ayah, and we took all the hadith that we just mentioned, the hadith of Ibn Mas'ud, with the story of the Habr, the rabbi who came to the Prophet ﷺ. The hadith that is agreed upon, we took the hadith after it, hadith ibn Abbas, Abu Dhar, and we reached the very last hadith, which is the hadith of al-Abbas. قال الشيخ رحمه الله تعالى وعن العباس بن عبد المطلب رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم: هل تدرون كم بين السماء والأرض؟ قلنا الله ورسوله أعلم. قال: بينهما مسيرة 500 سنة، ومن كل سماء إلى سماء مسيرة 500 سنة، وكثف كل سماء مسيرة 500 سنة، وبين السماء السابعة والعرش بحر بين أسفله وأعلاه كما بين السماء والأرض، والله تعالى فوق ذلك، وليس يخفى عليه شيء من أعمال بني آدم. أخرجه أبو داود وغيره. Then he mentioned, the Shaykh rahimahullah ta'ala, he said, under the authority of Al-Abbas ibn Abd al-Muttalib, may Allah ta'ala be pleased with him, he said, the Messenger of Allah sallallahu alayhi wa alayhi wa sallam asked, do you know the distance between the heaven and the earth? We said, Allah and His Messenger know best. He said sallallahu alayhi wa alayhi wa sallam, between them, the distance between them is a journey of 500 years. And between each heaven and the one above it is the journey of 500 years. And the thickness of each heaven is the distance or travel of 500 years. And between the seventh heaven and His footstool, and between the seventh heaven and His throne is an ocean. From its bottom to its top is as between the heaven and the earth. And Allah subhanahu wa ta'ala is above all of that. And there is nothing that is concealed from Him, from the actions
of the children of Adam. This hadith is collected by Abi Dawood and others. ثم ذكر رحمه الله تعالى حديث العباس وهذا الحديث رضي الله تعالى عنه أخذناه في آخر كلام على الدرس الماضي لما أخذنا حديث ابن مسعود تكلمنا عن المسافة بين السماوات والأرض وبين كل سماء والتي فوقها وبين السماء السابعة وما فوقها ذكرنا هذا في حديث ابن مسعود رضي الله تعالى عنه. The last hadith is the hadith of Ibn Abbas, may Allah Ta'ala be pleased with him. We took a very similar hadith to it, the hadith of Ibn Mas'ud radiallahu anhu, last time we sat, and the hadith is very similar. Ibn Mas'ud radiallahu anhu mentioned the hadith of the Prophet sallallahu alayhi wa sallam about the thickness of the sama and about the distance in travel between each heaven and the one above it. Al-Abbas ibn Abd al-Muttalib radiallahu ta'ala anhu, عم رسول الله صلى الله عليه وآله وسلم والعباس أسلم يوم الفتح فتح مكة تأخر إسلامه رضي الله عنه كان النبي عليه الصلاة والسلام يحبه جدا وابنه حبر الأمة ترجمان القرآن وأحد علماء الصحابة الكبار رضي الله تعالى عنه وأرضاه والنبي عليه الصلاة والسلام ذكرنا مرارا يا إخوة له كم من الأعمام؟ قلنا 10 صحيح؟ كم منهم أدرك البعثة؟ 4 يعني 6 ماتوا قبل البعثة على دين الآباء على الكفر وأربعة أدركوا البعثة وهم أبو طالب والعباس حمزة مش أبو جهل الثاني أبو لهب فاثنين أسلموا واثنين كفروا حمزة رضي الله عنه سيد الشهداء قتل رضي الله تعالى عنه وأرضاه يوم أحد والعباس رضي الله تعالى عنه وأرضاه أما أبو طالب والد أمير المؤمنين علي ووالد جعفر رضي الله عنهم ووالد صفية رضي الله عنها مات على دين الآباء كما جاء في صحيح البخاري أبو لهب لعنه الله أنزل الله تعالى فيه قرآنا اسمه على كنيته أبو لهب اسمه على كنيته فالذين أدركوا البعثة 4 2 أسلموا واثنين كفروا حمزة رضي الله عنه والعباس صحابة وأما أبو لهب وأبو طالب ماتوا على دين أبائهم. He mentioned the hadith of Al-Abbas. Al-Abbas ibn Abd al-Muttalib, the uncle of the Prophet sallallahu alayhi wa sallam from his father's side, he used to love him a lot. He embraced Islam on the day of the conquest of Mecca. We said many times before, the Prophet sallallahu alayhi wa sallam had 10 uncles from his father's side, A'mam. Six of them died before he was given prophecy. 4 witnessed prophecy. 2 of them believed and 2 disbelieved. The ones who believed were Hamza radiallahu ta'ala anhu, the master of the martyrs. He died on the day of the battle of Uhud, and then Al-Abbas radiallahu anhum, and 2 disbelieved, Abu Lahab as well as Abu Talib, the father of the chief of believers Ali, as well as Ja'far and Safiya. May Allah Ta'ala be pleased with them. قال عن العباس بن عبد المطلب رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم هل تدرون كم بين السماء والأرض يسألهم صلى الله عليه وسلم هل تدرون كم بين السماء والأرض يعني إيش المسافة كم المسافة بين السماء والأرض وقلنا هذا يا إخوة منهج نبوي في التعليم يلقي عليهم النبي صلى الله عليه وسلم السؤال لماذا حتى يجذب انتباههم ويكون أدعى للسامع أن يستمع حتى يعرف الجواب خاصة هذه أمور غيبية ما هي شغلة يعني يعرفها الناس كم بين السماء والأرض أمور غيبية هذه ومن صفات أهل الإيمان أنهم يؤمنون بالغيب والله تعالى أثنى على المؤمنين في القرآن في بداية سورة البقرة قال ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين ثم قال الذين يؤمنون بالغيب ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب من صفات أهل التقوى وأهل الإيمان أنهم يؤمنون بالغيب
The Messenger of Allah sallallahu alayhi wa sallam asked the question, do you know the distance between the heaven and the earth? We said, this is one of the methodologies of teaching. The instructor, the speaker, asks the question so that he can grab the attention of his audience. Especially here, the Prophet ﷺ is asking about something from the ghaib, from the unseen. This is not a common question or something that people know. This is something from the ghaib. And Allah Ta'ala vouched for the believers in the beginning of Surah Al-Baqarah, mentioning one of their virtues is that they believe in al-ghaib. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب قلنا الله ورسوله أعلم. انظر الصحابة رضي الله تعالى عنهم أدب عظيم مع الرسول صلى الله عليه وآله وسلم. الله ورسوله أعلم. وفي مواطن كان النبي عليه الصلاة والسلام يسأل أسئلة لكن الصحابة ما يجيبوا أدبا معه، كما في حديث الشجرة، حديث النخلة، حديث ابن عمر لما سأل النبي صلى الله عليه وسلم مثل المؤمن كمثل هذه الشجرة، الحديث، فابن عمر رضي الله عنهما ما أجاب مع أنه كان يعرف النخلة، أدبا مع كبار الصحابة والنبي صلى الله عليه وسلم، أدب. الصغير ما يتكلم بحضور الكبار، حضور النبي عليه الصلاة والسلام، هذا أدب عظيم منهم. They said Allah and His Messenger know best. This is the character and the mannerism the Sahaba رضي الله تعالى عنهم were upon. Sometimes he would ask the question عليه الصلاة والسلام, some might know. Like the hadith of Ibn Umar, when he said صلى الله عليه وسلم, the example of the believer is the example of this tree. Ibn Umar knew the answer, but he did not say anything because he was in the presence of Abu Bakr and his father Umar. May Allah Ta'ala be pleased with them all. As well as the presence of the commander, the Prophet صلى الله عليه وسلم. Shows the high character they had. قال صلى الله عليه وسلم بينهما مسيرة خمسمائة سنة. مثل ما مر في حديث ابن مسعود، المسافة بين السماء والسماء 500 سنة، 500 سنة. وذكرنا يا أخوة أن هذه المسافة يذكر العلماء رحمه الله تعالى أنها كسير القافلة، لأنه جاء في أحاديث أخرى أنها نيف وسبعون سنة في بعض الأحاديث، وما في منافات. قالوا العلماء أن ذلك على سير البريد، يعني على ايوه على الخيل السريع. الان في السابق يا اخو ما في سيارات ولا طيارات، فكيف مثلا الامير في العراق يريد يرسل رساله للامير للشام، كيف تصلوا في يرسله من الصباح يعني العشاء او كذا يكون عنده، كيف هذا؟ لابد يعني فكرك يرسلوه مثلا على ناقه، ما يرسلوه على فرس، عربيه مضمره يعني التي تعد السباق، ما هي يركب أي شيء، تكون مثل البريد يعني سريعة. فما يستخدم الناقة، كانوا في الأول مثلا والي الشام يريد يرسل مثلا رسالة إلى والي مصر، أو مثلا أمير المؤمنين في الشام أيام الدولة الأموية يرسل مثلا لأمير المدينة مثلا، أوكي. ما هو على الناقة ولا على القافلة، خاصة إذا كان أمر مستعجل مثلا، يرسلوا على خيل مضمرة معدل السباق سريعة هكذا. فما في منافاة بين بعض الأحاديث مثل هذا 500 عام وبعض الأحاديث 72 سنة أو 73 سنة كما جاء في أحاديث أخرى. قال العلماء أن ذاك على القافلة وذاك على البريد، المقصود بالبريد الخيل السريعة المعدة للبريد. He said to them صلى الله عليه وسلم the distance between the heaven and the earth is travel as if a person travels for 500 years. This is exactly like the hadith of Ibn Mas'ud. We said there is other hadith in which he mentioned sallallahu alayhi wa sallam 72 years, 73 years. The scholars rahimahullah ta'ala said these do not contradict one another. Rather, when we talk about 500 years, that's the distance cut or traveled by the caravan. Caravan, which is the camels. The 72-73 years is distance traveled by a quick, fast horse. We said back in the days,
How was the, say, the governor of Shem going to send a letter to the governor of Egypt or the governor of Iraq or Medina, and it's something very important? They can't wait for the caravan and the camels. They had to send it on a quick horse, faras. It was just like a postal service. That's why he would reach them much quicker, much, much quicker. قال ومن كل سماء إلى سماء مسيرة 500 سنة كذلك بين كل سماء وسماء 500 سنة هذا كذلك أخذناه في حديث الماضي وذكرنا مصداق هذا القول كلام النبي عليه الصلاة والسلام هذا هو قول الله تعالى في بداية سورة المعارج قال الله تعالى تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره 50,000 سنة هذا الحديث مصداق لتلك الآية في بداية المعارج وانظروا سبحان الله إلى هذا الخلق العظيم للملائكة وهذه القدرة التي أعطاهم الله تعالى إياها أنهم يعرجون في ذلك اليوم هذه المسافة التي 500 عام من طبقة إلى طبقة من سماء إلى سماء في 50,000 سنة يعرجوا في يوم واحد هذه قدرة عظيمة هذا تمام خلق الله سبحانه وتعالى قدرته العظيمة سبحانه وتعالى and he said صلى الله عليه وسلم the distance between each heaven and the one above is the distance of traveling 500 years we said this hadith is similar to the ayah we mentioned even last week in the beginning of Surah Al-Ma'arij Allah تبارك وتعالى says تعرج الملائكة والروح إليه that the angels and Jibreel ascend to him في يوم كان مقداره 50,000 سنة In one day, they travel the distance ascending to Allah subhanahu wa ta'ala the distance of 50,000 years. We said, look at the creation of Allah subhanahu wa ta'ala, the capability He gave these malaika, these angels, to travel that long distance in one day. It shows the power and kingdom of Allah subhanahu wa ta'ala. وَكِثَفُ كل سماء مسيرة 500 سنة الكثف قلنا ماذا؟ نعم سمك الطبقة سمك السماء فإذن هي ليست بطبقة رقيقة السماء التي نراها ليست بطبقة رقيقة كثف كل سماء مسيرة 500 سنة كما ذكرنا الكثف السمك سمك السماء وهذا في بيان سبحان الله عظيم عظمة هذا الخلق عظمة هذا الخلق وهذا الخلق يدل على الخالق سبحانه وتعالى هذا الخلق العظيم يدل على الخالق رفع السماوات السبع كما جاء في سورة الرعد أن الله تبارك وتعالى رفع السماوات بغير عمد ترونها فهذا خلق عظيم كما جاء في سورة لقمان هذا خلق الله فأروني ماذا خلق الذين من دونه He said صلى الله عليه وسلم The thickness of every heaven is the distance of traveling 500 years So it's not a light The thickness of the sama is not something that is light. A person might be deceived or think that it's a light a thickness. Rather, it is very thick. 500 years in traveling. That's the thickness. We said this shows the humongous creation of a sama. And ultimately that shows the kingdom of Allah subhanahu wa ta'ala. قال صلى الله عليه وسلم وبين السماء السابعة والعرش بحر وبين السماء السابعة والعرش بحر بين أسفله وأعلاه كما بين السماء والأرض بين السماء والأرض كم؟ كمان 500 عام طب خلينا ننتبه يا أخي نتذكر حديث ابن مسعود في الأسبوع الماضي بين السماء السابعة والعرش في بحر هذا البحر بين أسفله وأعلاه
كما بين السماء والأرض. تذكرون يا إخوة في حديث ابن مسعود فوق السماء السابعة يأتي ماذا؟ الماء، الكرسي. الكرسي، وسع كرسيه السماوات والأرض، صحيح؟ بين السماء السابعة والكرسي كم؟ 500 عام. قال صلى الله عليه وسلم، هذا الحديث اللي أخذنا آخر واحد الأسبوع الماضي، حديث ابن مسعود، قال وبين السماء السابعة والكرسي 500 عام. إذن فوق السماء السابعة عندنا الكرسي، وقلنا الكرسي هو ماذا؟ موضع قدم الرب سبحانه وتعالى. الكرسي موضع قدم الرب سبحانه وتعالى. طيب فوق الكرسي ماذا؟ البحر. قال صلى الله عليه وآله وسلم وبين الكرسي والماء 500 عام. بين الكرسي وبين هذا الماء كمان 500 عام. ثم قال والعرش فوق الماء، هذا في الحديث الماضي. في الحديث هذا قال وبين السماء السابعة والعرش بحر بين أسفله وأعلاه كما بين السماء والأرض. قال والله تعالى فوق ذلك. إذن السماء السابعة، الكرسي، الماء، العرش، والله تبارك وتعالى على واستوى فوق عرشه سبحانه وتعالى استواء وعلوا يليق بجلاله وعظمته سبحانه وتعالى. He said صلى الله عليه وسلم between the seventh heaven and the foot and his throne is an ocean or a bahr. From the bottom to the top is the distance, the same distance as between the heaven and the earth, which is 500 years, as we took in the hadith of Ibn Mas'ud. And we said between the above the seventh heaven is al-kursi, as the hadith of Ibn Mas'ud states clearly. The kursi is the footstool of Allah subhanahu wa ta'ala. Above the kursi is the ocean. The ocean, the size of it, is traveling the distance of 500 years. Above this ocean is the throne, the arsh of Allah subhanahu wa ta'ala. And Allah subhanahu wa ta'ala ascended above his throne in a way that befits his majesty and his perfection subhanahu wa ta'ala. وقلنا دليل الماء قول الله تعالى في القرآن، نعم، وكان عرشه على الماء، وكان عرشه على الماء. قال صلى الله عليه وآله وسلم والله تعالى فوق ذلك، والله تعالى فوق ذلك. فالله تبارك وتعالى على العرش استوى. قلنا ذكرت هذه الآية في القرآن كم مرة؟ الرحمن على العرش استوى كم مرة ذكرت في القرآن؟ 7 مرات. قلنا هذه عقيدة الصحابة، فهمها هي عقيدة الصحابة والتابعون وكل أئمة الإسلام، الأئمة الأربعة أبو حنيفة ومالك والشافعي وأحمد، الإمام الأوزاعي، وكل أئمة أهل السنة على أن الله تعالى على وارتفع علوا حقيقيا يليق بجلاله وكماله وعظمته سبحانه وتعالى. وفيما مضى ذكرنا كلام الإمام الشافعي، وقبله ذكرنا كلام ابن عباس وأم سلمة رضي الله عنهم وغيرهم من الصحابة في أن الرحمن على العرش استوى، أي على وارتفع علوا وارتفاعا يليق بجلاله وكماله وعظمته سبحانه وتعالى. ذكرنا حتى كلام الأوزاعي، وذكرنا كلام عبد الله بن المبارك، وذكرنا كلام كثير لأئمة الإسلام. He said صلى الله عليه وسلم and Allah سبحانه وتعالى is above all of that, because Allah سبحانه وتعالى, as we mentioned, ascended above his throne in a way that befits his majesty and his perfection. So he is above all his creation. He is subhanahu wa ta'ala the all-knower, the all-seer, sallallahu subhanahu wa ta'ala. Who said the aqidah of Ahl al-Sunnah wal-Jama'ah, those who are upon the understanding of the righteous predecessors, starting from the Sahaba radiallahu ta'ala anhum, is that Allah subhanahu wa ta'ala literally ascended in a way that befits his majesty and perfection above his throne. This is the aqidah of the Sahaba, as we mentioned the statements of Salama, Ibn Abbas, and some more from the Sahaba, from the Tabi'een. We mentioned
the likes of Al-Awza'i, Ibn Al-Mubarak, and many others. Imam Al-Shafi'i, we mentioned his statement. All of them confirming this. This is the Aqeedah of Ahl Sunnah wal Jama'ah. And it goes against and refutes the Aqeedah of Ahl Al-Dalal from the Asha'ira, the Maturidiyya, the Mu'tazila, the Jahmiyya, and the rest of them. Allah تبارك وتعالى علمه في كل مكان وهو معكم أينما كنتم يعني بعلمه لا يخفى عليه شيء سبحانه وتعالى هو سميع بصير قال صلى الله عليه وسلم وليس يخفى عليه شيء من أعمال بني آدم وهو معكم أينما كنتم معكم بعلمه سبحانه وتعالى أينما كنتم لا يخفى عليه شيء فالله تبارك وتعالى يسمع دبيب النملة السوداء في الليلة الظلماء على الصخرة الصماء سبحانه وتعالى فالله تبارك وتعالى لا يخفى عليه شيء لا يخفى عليه شيء سبحانه وتعالى انظروا خولة بن ثعلبة جاءت إلى النبي صلى الله عليه وسلم في سورة المجادلة في حجرته حجرة أم المؤمنين عائشة تكلم النبي عليه الصلاة والسلام وتجادله في غرفة صغيرة جدا حجرات يعني غرف صغيرة جدا وعائشة رضي الله تعالى عنها في الحجرة ما تسمع ما تقول خولة ما تسمع لكن الله تبارك وتعالى سميع قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما عائشة في الغرفة رضي الله عنها ما سمعت ثم يأتي أهل الضلال من المعتزلة من الأشاعرة من الماتريدية ينفوا صفة السمع والبصر ينفوا صفة الكلام لله تبارك وتعالى وهذا كله داخل في وما قدر الله حق قدره هؤلاء نفاة الصفات ما قدر الله حق قدره ما قدر الله حق قدره الله تبارك وتعالى nothing is concealed from him from the actions of some, the children of Adam. He knows everything. He is the all-knower, subhanahu wa ta'ala. He is with us by his knowledge, subhanahu wa ta'ala. Nothing is concealed from him, subhanahu wa ta'ala. He is the all-knower. We mentioned the story of Khawla, radiallahu anhu, in which Allah revealed Surah Al-Mujadala. She came arguing and talking to the Prophet sallallahu alayhi wa sallam about her case in Al-Dhihar. She came to the room of Aisha radiallahu anha. Very small room, very, very small. Aisha radiallahu anha is in the corner. She cannot hear what she is saying to the Prophet sallallahu alayhi wa sallam. But Allah ta'ala, As-Sami' al-Basir, heard them and revealed Qur'an that is recited until the Day of Judgment. قَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّتِي تُجَادِرُكَ فِي زَوْجِهَا ولذلك يا إخوة تكلمنا في الأسبوع الماضي عن هذا أن المسلم يسلم للنصوص الشرعية ولا يقدم عقله على النقل على الكتاب والسنة فمن قدم عقله الناقص على القرآن والسنة فما قدر الله حق قدره ما قدر الله حق قدره من حكم عقله وترك النصوص بعض الناس يقول لك أنا ما سمعت بهذا من قبل ولأني ما سمعت به هذا مستحيل هذا الحديث ضعيف سبحان الله والله تعالى يقول ما أوتيتم من العلم إلا قليلا جهلك ليس حجة على الله سبحانه وتعالى وليس حجة في الشريعة أول مرة أسمع هذا الحديث والله الإمام الشافعي ما قال هذه الكلمة كيف هذا يعني أول مرة أسمع في الحديث هذا الله يقول وما أوتيتم من العلم إلا قليلا فما يجوز رد النصوص الشرعية في القرآن تأويل المعاني تحريفها الإلحاد في أسماء الله وفي آياته تغيير المعاني على غير وجهها
تحريف الأحاديث أوردها حتى تجد هؤلاء العقلانيين الأشاعرة والماتريدية يردون الأحاديث التي في البخاري، قل لك والله ما اقتنعنا فيها. فالذي يقدم عقله الناقص على القرآن والسنة ما قدر الله حق قدره. We said, ya ikhwan, before, that a person has to believe in the legislation of Allah subhanahu wa ta'ala, has to believe in these pure resources, the Qur'an and the Sunnah, and has to believe in al-ghayb, the unseen. And as for those who put their aql, their intellect, before the Qur'an and the Sunnah, then they are from those who have not appraised Allah subhanahu wa ta'ala with true appraisal. Those who say, I've never heard of this before. That's why it's weak. This is absolutely absurd. None of the scholars would ever say that. Because Allah tabaraka wa ta'ala told us that the knowledge we know is very minimal compared to the knowledge of Allah subhanahu wa ta'ala. We know nothing. A person is to adhere to the Qur'an and Sunnah and not to go against it. Whoever does is from those who have not appraised Allah subhanahu wa ta'ala with true appraisal. الحاصل يا إخوة أن هذا الكتاب ككل كتاب التوحيد الذي هو حق الله على العبيد والله كتاب عظيم. الشيخ رحمه الله تعالى ختمه بهذا الباب العظيم وهو المشتمل على خلاصة هذا الكتاب، بيان أنواع التوحيد الثلاث: توحيد الربوبية هو توحيد الله بأفعاله، يعني الله وحده سبحانه وتعالى لا شريك له، هو الخالق الرازق المحيي المميت، كل صفات الربوبية له. وتوحيد الألوهية هو توحيد الله بأفعال عباده، يعني كل أنواع العبادة خالصة لله، من صلاة، من صيام، من نذر، من ذبح، من دعاء، من استغاثة، كلها لله تعالى. هذا اسمه توحيد الألوهية، يعني توحيد العبادة. والنوع الثالث توحيد الأسماء والصفات الذي هو جلمة في هذا الباب، إثبات ما أثبت الله تبارك وتعالى لنفسه وأثبت له رسوله الكريم صلى الله عليه وآله وسلم من الأسماء الحسنى والصفات العلى. إثباتا يليق بجلاله وكماله وعظمته دون تحريف ولا تعطيل ولا تأويل ولا تمثيل. This, in basically, in conclusion, the book of Tawheed is wallahi a great book. The very last chapter the Shaykh rahimahullah ta'ala concluded with is so important because it summarizes the whole book. In it, the Shaykh rahimahullah ta'ala mentioned all three types of Tawheed: the oneness of Allah subhanahu wa ta'ala in His Lordship, His worship, His names and attributes. وكذلك ذكر الشيخ رحمه الله تعالى في هذا الكتاب ككل منذ بدايته وإلى نهايته التحذير مما يضاد التوحيد وهو الشرك، وهو الشرك وكل أنواع بكل أنواعه وكل الطرق التي تؤدي إليه، لأن الشرك هو الذنب الذي لا يغفره الله تبارك وتعالى لعبده يوم القيامة، لا يغفره الله تعالى، إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. وقال المسيح في الآية: إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة مأواه النار ما للظالمين من أنصار. فالله تعالى لا يغفر الشرك. قال الله: وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. هؤلاء القبوريون الذين يطوفون على القبور ويسجدون للقبور ويستغيثون كفار خارجين عن الملة، وإن عملوا ما عملوا، لأن الله تعالى قال: وقدمنا إلى ما عملوا، لهم أعمال. قال الله تعالى في سورة إبراهيم: مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف لا يقدرون مما كسبوا على شيء ذلك هو الضلال البعيد. لو وضع في يدي، هذا هو المثل، مثل الذين كفروا بربهم أعمالهم، كيف هذه الأعمال؟ بنى مستشفيات وبنى وسوى واشترى وعمل، أثنوا عليه الناس في الدنيا، هذا أجرهم. الله تعالى ليس بظلام للعبيد. هؤلاء الكفار الذين عملوا أعمالا طيبة في الدنيا دون الإسلام ودون التوحيد يأخذون أجرهم في الدنيا، الناس تثني عليهم وتذكرهم بخير، مستشفى فلان،
ملعب فلان، حديقة فلان، يثنى عليه في الدنيا يأخذ أجره. كرماد اشتدت به الريح في يوم عاصف، لو استطعت تمسك مع هذه الرياح الشديدة ما يبقى شيء منها. هكذا أعمالهم. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. تعرفوا إيش الهباء المنثور؟ نظرت في شعاع الشمس ترى هذه الغبرة، هذا هو الهباء المنثور. هل له وزن هذا؟ لو لميت كيس منه ما له وزن هذا، لأن الله تعالى ما يقبل أي عمل، ما يقبل أعمال دون التوحيد. ويوم يعرض الذين كفروا على النار، أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها، فاليوم تجزون عذاب الهون. ولذلك صدق رسول الله صلى الله عليه وسلم في أول حديث في كتاب الزهد من صحيح الإمام مسلم، قال صلى الله عليه وسلم: الدنيا سجن المؤمن وجنة الكافر. لماذا هي جنة الكافر؟ لماذا الدنيا جنة الكافر؟ لأنه بعد الدنيا ما في، الدنيا جنة الكافر لأنه بعد الدنيا ما له من ملذات، ما له شيء، هذه هي جنتهم. ويوم يعرض الذين كفروا على النار، أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها، السيارات والعمارات كل راح، هذا في الدنيا كان. أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها، فاليوم تجزون عذاب الهون. ما في والله النصراني اللي مات على دينه بفوت الجنة مثل جماعة الانترفيث الغشاشين المجرمين. قل لك اليهود والله الذي مات على التوراة ويعني كويس اليوم وكذا وضد يعني الدولة الصهيونية، هذا جيد، إذا مات يموت على يدخل الجنة. أنت تكذب الله ولا تكذب الرسول صلى الله عليه وآله وسلم. والله لا يسمع بي يهودي ولا نصراني ثم لا يؤمن بي إلا أدخله الله النار، ووالله لو كان موسى وعيسى حيان ما وسعهما إلا اتباعي. تكذب الله. الرسول صلى الله عليه وسلم قبل ما مات بليال قال: لعنة الله على اليهود والنصارى، اتخذوا قبور أنبيائهم وصالحيهم مساجد، ألا لا تتخذوا قبري عيدا مكان العبادة ولا وثنا يعبد من بعدي. كنا على خير، كنا أولاد آدم، إخوة في البشرية. هذه كلمة باطلة، ما في إخوة في البشرية عندنا في الإسلام. ما نقرأ القرآن ولا كيف؟ ماذا قال الله في سورة الحجرات؟ إنما في اللغة العربية هذه أداة ماذا؟ حصر، أداة حصر. إنما المؤمنون إخوة. أخوي الموحد المسلم المؤمن هذا أخوي، من أدغال أفريقيا إلى إندونيسيا هذا كلهم إخواننا، أخوي الموحد هذا. ما هو أخوي هذا في البشرية؟ هذه كلمة باطلة. الله تعالى يقول: أفنجعل المسلمين كالمجرمين؟ ما لكم كيف تحكمون؟ النصارى الذي يعبد الصليب مثله مثل أخوي الموحد؟ الله أكبر، كيف هذا يا ناس؟ النصراني الذي يعبد الصليب واليهودي الذي يعبد عزير ويعبد الأصنام، هذا مثله مثل المسلم الموحد؟ أفنجعل المسلمين كالمجرمين؟ ما لكم كيف تحكمون؟ فالأخوة أخوة الدين، أخوة الإسلام، أخوة التوحيد، هذه الأخوة في الإسلام، هذه الأخوة الحقيقية التي عندنا في ديننا. ولذلك انظر الصحابة رضي الله عنهم، أقول لك بلاش الصحابة رضي الله عنهم، ما نقرأ القرآن؟ إبراهيم الخليل صلى الله عليه وآله وسلم ماذا قال الله في سورة الممتحنة؟ من يحفظ الآية؟ في سورة الممتحنة ماذا قال الله تعالى؟ قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده. ولما نقرأ القرآن؟ هذا إبراهيم الخليل أبو الأنبياء، إمام الموحدين،
إمام المسلمين صلى الله عليه وآله وسلم، في كل صلاة إبراهيمية نصلي عليه وعلى آله صلى الله عليه وآله وسلم. قد كانت لكم أسوة حسنة، مثل عظيم إبراهيم الخليل صلى الله عليه وآله وسلم. فالأخوة عندنا أخوة الدين، مهما كان عرقه، مهما كان لونه، مهما كان لسانه، مهما كانت قبيلته وعائلته. يا أيها الناس، إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. والنبي صلى الله عليه وسلم قال لنا في الحديث الصحيح: من أبطأ به عمله لن يسرع به نسبه. فالأمر مرتبط بالعمل، التقوى والإيمان مرتبط بالعمل، ما هو بالقبيلة. لو الأمر بالقبيلة أفضل القبائل وأشرف الأنساب قريش بني هاشم، لكن لو الأمر بالقبيلة كان أبو جهل في الفردوس الأعلى، وأبو طالب في الفردوس الأعلى، وأبو لهب في الفردوس الأعلى، لكن ليس الأمر كذلك. الأمر بالعمل. وقلنا مرارا وتكرارا بأن العمل لا يقبله الله تبارك وتعالى إطلاقا إلا إذا وجد فيه شرطين اثنين. الأول الإخلاص لله تبارك وتعالى، تمام التوحيد. هذا العمل لابد يكون لله خالص سبحانه وتعالى، ليس لله ولفلان، لله وللقبر، لا، لله وحده سبحانه وتعالى. قال صلى الله عليه وآله وسلم في الحديث الذي في صحيح مسلم، قال الله تعالى: أنا أغنى الشركاء عن الشرك، من عمل عملا أشرك معي فيه غيري تركته وشركه. الله تعالى ليس بحاجة إلى شركاء، أغنى الشركاء عن الشرك. أول شرط لقبول العمل، لقبول العمل يوم القيامة، الإخلاص، توحيد. والشرط الثاني يكون هذا العمل موافق لسنة رسول الله صلى الله عليه وآله وسلم، حتى الإنسان ما يبتدع ويأتي من عنده، يصلي بطريقته، يصوم بطريقته، يفعل العبادات كما يهوى، هذا الأمر غير مقبول. وجمع الله تعالى هذين الشرطين في نهاية سورة الكهف، كل جمعة نقرأها: فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا، يعني موافقا للسنة، ولا يشرك بعبادة ربه أحدا. هذا هو الإخلاص والتوحيد. والله تعالى قال في أول سورة الملك: الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. نقل الإمام المفسر البغوي رحمه الله تعالى في معالم التنزيل عن أبو علي أو أبا علي الفضيل بن عياض رحمه الله تعالى أنه سئل عن هذه الآية: أفضل العمل أيكم أحسن عمل؟ قال: أصوبه وأخلصه. قيل: يا أبا علي، ما الصواب وما الصواب؟ أخلصه وأصوب، ما الخالص وما الصواب؟ قال: الخالص ما ابتغي به وجه الله، الخالص ما ابتغي به وجه الله، والصواب ما وافق هدي رسول الله صلى الله عليه وآله وسلم. ولذلك قال ابن عمر رضي الله عنهما: كل بدعة ضلالة وإن رآها الناس حسنا. وقال حذيفة رضي الله تعالى عنه عن أبيه: كل عبادة لم يتعبدها أصحاب محمد فلا تعبدوها، فإن الأول لم يدع للآخر مقالا. وقال الإمام الشافعي رضي الله تعالى عنه ورحمه: أجمع الناس على أن من استبانت له سنة رسول الله صلى الله عليه وآله وسلم أنه لم يكن يدعها لقول أحد. يعني من اتضحت له سنة رسول الله صلى الله عليه وآله وسلم لم يكن يدعها لقول أحد. لذلك لا يجوز التعصب لأحد إطلاقا، ويؤخذ قوله على الإطلاق، ولا يرد منه كلمة واحدة إلا رسول الله صلى الله عليه وآله وسلم. وانظر إلى المتعصبة، تقول له: قال النبي صلى الله عليه وسلم، قال فلان، قال الشيخ فلان، قال قل لك قال النبي صلى الله عليه وسلم. ولذلك أبو بكر ابن عباس رضي الله تعالى عنهما في قصة الحج قالوا له: أبو بكر وعمر يقولون
بالإفراد. وابن عباس قال لهم اذهبوا متمتعين وقارنين. قالوا لكن أبو بكر وعمر يقول كذا. قال لهم أقول لكم قال رسول الله صلى الله عليه وسلم، وتقولوا لي قال أبو بكر وعمر، يوشك أن تقع عليكم حجارة من السماء. ونحن ما نتكلم عن خالد وابو عبد الله ومحمود، نتكلم عن أبو بكر الصديق الذي قال فيه عمر لو وضع إيمان الأمة في كفة، لو وضع إيمان الأمة في كفة وإيمان أبو بكر في كفة لرجحت كفته رضي الله عنه. نتكلم عن الفاروق أمير المؤمنين عمر رضي الله عنهما. ابن عباس يقول لهم أقول لكم قال رسول الله صلى الله عليه وسلم، وتقول لي قال أبو بكر وعمر، يوشك أن تقع عليكم حجارة من السماء، يعني عذاب، لأنكم تركتم كلام الرسول صلى الله عليه وسلم. فالحاصل التوحيد هذا يا إخوة نفسنا كله توحيد. سفيان الثوري رحمه الله تعالى ذهب إلى الحج، إمام أئمة أهل السنة، أمير المؤمنين في الحديث. وهذا الرجل سيرة عطرة عجيبة، عالم كبير، كان معه أحد التلاميذ، فرؤية في الموقف يبكي بكاء شديدا، فيقول له هذا صاحبه، يقول له يا أمير يا إمام إن الله غفور رحيم، إن الله غفور رحيم، إن الله غفور رحيم. فقال رضي الله عنه ورحمه، والله إني لأعلم أن ذنوبي مثل القشة في مغفرة الله سبحانه وتعالى، يعني ذنوبي هذه ليست بشيء مقارنة بمغفرة الله سبحانه وتعالى، يعني أنا متأمل أن الله تبارك وتعالى وأظن بالله تعالى أنه يغفر لي هذه الذنوب. قال ولكنني أخاف أن يسلب من قلبي التوحيد، أخاف أن يسلب من قلبي التوحيد. ولذلك النبي عليه الصلاة والسلام كان يكثر في السجود يا إخوة من قول يا مقلب القلوب ثبت قلبي على دينك. لأن الإنسان يا إخوة ما يعرف، نحن يا إخوة نعيش كم، 80 سنة، 70 سنة، 90 سنة، الزمن هذا الذي نعيش فيه يا إخوة الآن والله زمن فتن، زمن فتن والله، والقلب ضعيف. وقيل للقلب قلبا، لماذا قيل للقلب قلبا يا إخوة؟ كثرة تقلبه، هكذا، لهذا قيل للقلب قلبا، لأنه يتقلب كثيرا. فالإنسان لابد دائما يسأل الله الثبات، ولا يغتر الإنسان يا إخوة بصلاحه، لا يغتر قل لا أنا الحمد لله باجي المسجد وأنا مثلا أحاول أحرص على السنة وأنا ما في أحسن مني وأنا لا تغتر بصلاحك، لا تغتر بصلاحك إطلاقا. سل الله تبارك وتعالى دائما الثبات، الثبات حتى الممات، واعبد ربك حتى يأتيك اليقين الموت. أنت تريد الثبات إلى أن تلقى الله، تريد الثبات على التوحيد، الثبات على السنة حتى تلقى الله تبارك وتعالى وهو عنك راض. زمن فتن يا أخوة، بحاجة نحن والله إلى سؤال الله دائما الثبات على التوحيد، دائما سؤال الله تبارك وتعالى الثبات على التوحيد، وأن يجنبنا سبحانه وتعالى الشرك صغيره وكبيره. ولذلك النبي صلى الله عليه وسلم علم الصديق، اللهم إني أعوذ بك أن أشرك بك وأنا أعلم، وأستغفرك لما لا أعلم. يسأل الإنسان الله تبارك وتعالى دائما الثبات على السنة على التوحيد، وأن يحفظه سبحانه وتعالى من الشرك. فالشيخ رحمه الله تعالى الشيخ محمد جزاه الله تبارك وتعالى عنا وعن المسلمين خيرا في بيانه رحمه الله تعالى لهذا الحق. ونحن ذكرنا في ترجمة هذا الرجل أنه في زمانه في الجزيرة في نجد الناس كانوا يعبدوا الأشجار وحتى الأحجار، والناس كانوا في قبور، والناس كانوا في ضلال، فجعل الله تبارك وتعالى هذا الرجل سبب في إخراج الناس من عبادة هذه القبور وهذه الأحجار إلى توحيد الله تبارك وتعالى. فنسأل الله تبارك وتعالى أن يجعل هذا العمل في ميزان حسناته، وأن يجعله من المقبولين، وأن يتقبل منا ومنه، ونسأل الله تبارك وتعالى أن يجعل هذا في ميزان حسناتنا جميعا، وأن يتقبل منا سبحانه وتعالى، وأن يجعلنا ممن يستمعون القول فيتبعون أحسن. In conclusion, we said we ask Allah Ta'ala to praise
and to elevate the status of the Imam, rahimahullah ta'ala, the author, and to make him from those who are accepted and those who are sincere. We said, we mentioned before in his biography, rahimahullah ta'ala, he lived in a time filled with fitan. People were worshipping a tree and a rock, and people were upon graves. And Allah tabaraka wa ta'ala purified this man to give da'wah, and he was patient in the area of Najd and al-Jazeera. We ask Allah tabaraka wa ta'ala to forgive him and to elevate his status. ذكر رحمه الله تعالى في آخر الباب كعادته المسائل. قال فيه مسائل الأولى تفسير قول الله تعالى والأرض جميعا قبضته يوم القيامة. قلنا هذا قبضا حقيقيا بيده سبحانه وتعالى. يدا تليق بجلاله وكماله وعظمته. Towards the end, as usual, the Shaykh rahimahullah ta'ala summarizes the matters that he spoke about. The first one is the tafsir of the ayah, وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ, that on the day of resurrection, the hand will be, the earth will be folded into his hand. We said this is an actual hand that befits his majesty and perfection. الثانية, أَنَّ هَذِهِ الْعُلُومُ وَأَمْثَالُهَا بَاقِيَةٌ عِنْدَ الْيَهُودِ الَّذِينَ فِي زَمَنِهِ صلى الله عليه وآله وسلم لَمْ يُنْكِرُوهَا وَلَمْ يَتَأَوَّلُوهَا كما ذكرنا في حديث الحبر. هذا دليل على أن هذا موجود عندهم في التوراة, لأن التوراة والقرآن كلها من عند الله تبارك وتعالى. لم ينكروها ولم يؤودوها. الحبر ما غير معاني هذه الصفات ولا أنكر هذه الصفات كما جاء في الحديث. Then he mentioned رحمه الله تعالى that these sciences and examples are still with the Jews that were during the time of the Messenger صلى الله عليه وسلم. They did not refute it or change its meaning, because the Torah is like the Quran. It was ascended, it was revealed by Allah subhanahu wa ta'ala. أَنَّ الْحَبْرَ لَمَّا ذَكَرَ لِلنَّبِي صَلَى اللَّهُ عَلَيْهُ وَلَيْهُ وَسَلَمْ صَدَّقَهُ وَنَزَلَ الْقُرْآنِ بِتَقْرِيرِ ذَلِكَ كما ذكرنا لما جاء الحبر النبي صلى الله عليه وسلم صدقه, لأن ما قاله هذا اليهودي هو الحق, وأنزل الله تبارك وتعالى الآيات في بيانه. Then he mentioned, رحمه الله تعالى, that the rabbi, when he mentioned to the Prophet صلى الله عليه وسلم what he mentioned, he believed him صلى الله عليه وسلم. And Allah تبارك وتعالى revealed the Quran that stated that. الرابعة وقوع الضحك من رسول الله صلى الله عليه وسلم لما ذكر الحبر هذا العلم العظيم. قلنا أن النبي عليه الصلاة والسلام كان ضحكه التبسم, كان ضحكه التبسم, ففرح وسر صلى الله عليه وسلم لما ذكره اليهودي, لأنه يقر بما جاء في كتاب الله. The fourth مسألة, the Prophet صلى الله عليه وسلم laughed or smiled when he heard what the rabbi said because of this significant knowledge. We said because he believed him, he was joyful صلى الله عليه وسلم that he believes in what Allah revealed in the Quran. الخامسة, التصريح بذكر اليدين وأن السماوات في اليد اليمنى والأراضين في الأخرى. وقلنا أن يد الله حقيقة ويديه حقيقتين. الدليل في قول الله تعالى قال يا إبليس ما منعك ألا تسجد لما خلقت بيدي. قال يا إبليس ما منعك ألا تسجد قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي. فالله تبارك وتعالى له يدين حقيقيتين تليق بجلاله وعظمته وسلطانه سبحانه وتعالى, ليس كمثله شيء وهو السميع البصير. The fifth matter, clearly mentioning that Allah subhanahu wa ta'ala has two hands, and that the heavens are in his right hand and the earths are in the other hand. These hands, the essence of them is only known to Allah subhanahu wa ta'ala. He is not like his creation in a way that befits his majesty and his perfection. As Allah ta'ala mentioned, he said to Iblis, what denied you from prostrating to what or to whom I created with my own hands? السادسة التصريح بتسميتها الشمال. وقلنا كما جاء في الحديث وكلتا يديه يمين. الله تبارك وتعالى كلتا يديه يمين. وقلنا أن عقيدة أهل السنة والجماعة تفويض الكيفية, فنحن لا نعرف كيفية هذه الصفات الذاتية, لا نعرف كيفية هذه الصفات الذاتية. Then he mentioned رحمه الله تعالى the sixth matter, that Allah subhanahu wa ta'ala has a left hand, and as there is in the authentic hadith that both of his hands are right, and that is in a way that befits his majesty and perfection. السابعة ذكر الجبارين والمتكبرين عند ذلك. ذكرنا أن الله تعالى يتحدى الطغاة والملوك والجبابرة يوم القيامة.
لأنه لا ينازعه أحد. لذلك الله تعالى قال مالك يوم الدين، أو في الرواية الأخرى ملك يوم الدين، وخص هذا الملك في هذه الآية بيوم الدين، لأنه في الأرض في الدنيا في ملوك، لكن يوم القيامة ليس هناك ملك إلا الله. لمن الملك اليوم؟ يسأل نفسه سبحانه وتعالى فيجيب نفسه بنفسه فيقول لله الواحد القهار. ذنهي منشن رحمه الله تعالى، ذر الله سبحانه وتعالى mention the tyrants and the arrogant ones, because Allah subhanahu wa ta'ala on the day of judgment asks, where are the tyrants, where are the arrogant ones? Because on the day of judgment there is no kingdom except the kingdom of Allah subhanahu wa ta'ala. There is no king except him subhanahu wa ta'ala. الثامنة قوله كخردلاتٍ في كف أحدكم. ذكر هنا صلى الله عليه وسلم مثل لتقريب المعنى كما ذكرنا في مثل السماوات والكرسي والعرش. He also mentioned صلى الله عليه وسلم when he talked about the example of the footstool or the example of the heavens is just like a mustard seed in the palm of one of you. التاسع عظم الكرسي بالنسبة إلى السماء. نعم كما جاء معنا في الحديث عظم الكرسي بالنسبة إلى السماء. والعاشرة عظم العرش بالنسبة إلى الكرسي. تذكرون قلنا الكرسي مثله بالنسبة إلى السماوات السبع كسبع دنانير في ترس، صحيح؟ وقلنا في وذكر صلى الله عليه وسلم مثل العرش بالنسبة إلى الكرسي كحلقة من حديد في أرض في فلات من أرض. سبحان الله، هذا دليل على عظمة هذه المخلوقات. Then he mentioned صلى الله عليه وسلم's example of the footstool to the seven heavens and the example of the throne to the footstool. الحادي عشر أن العرش غير الكرسي والماء. أن بعض الناس يظن أن الكرسي والعرش نفس الشيء، والكرسي غير العرش. فالعرش الرحمن استوى عليه وارتفع وعلى، والكرسي موضع قدم الرب سبحانه وتعالى. Then he mentioned the difference between the throne and the footstool as well as the water. كم الثانية عشر كم بين كل سماء إلى سماء، هذا ذكرنا في الحديث 500 سنة. الثالثة عشر كم بين السماء السابعة والكرسي أيضا 500 سنة. الرابعة عشر مثل الرابعة عشر كم بين الكرسي والماء كذلك 500 سنة. Also he mentioned رحمه الله تعالى the 12th, 13th and 14th matter, the distance between each heaven and the one above it, and the distance between the seventh heaven and the footstool, and between the footstool and the water. الخامسة عشر أن العرش فوق الماء كما قال الله تعالى وكان عرشه على الماء, that the throne is above the water. The 16th matter أن الله فوق العرش ردا على من نفى علو الله سبحانه وتعالى على خلقه. ردا على من نفى علو الله تبارك وتعالى على خلقه. That Allah subhanahu wa ta'ala ascended above his throne in a way that befits his majesty and perfection to refute those who denied this. السابع عشر كم بين السماء والأرض هذا مر معنا 500 سنة. الثامن عشر كثف كل سماء 500 سنة. The 17th and 18th matter, the distance between the seventh the distance between the heavens and the earth, or the heaven and the earth, 500 years. The thickness of each heaven, 500 years. المسألة الأخيرة التاسعة عشر أن البحر الذي فوق السماوات أسفله وأعلاه 500 سنة. والله أعلم. The ocean that is above the footstool, the thickness of it is the distance of traveling 500 years. وهذه كلها مسافات عظيمة. كل هذه مسافات عظيمة فيها بيان سعة هذا الكون العظيم الذي خلقه الله تبارك وتعالى. سعة هذا الكون العظيم الذي خلقه الله سبحانه وتعالى. All of these are great distances, and it shows the enormous size of this universe in the creation of Allah سبحانه وتعالى. بهذا ينتهي هذا الكتاب. أسأل الله تبارك وتعالى يوفقنا جميعا لما يحبه ويرضاه، وأن يرزقنا وإياكم العلم والعمل. نسأل الله تبارك وتعالى أن يتجاوز عنا بمنه وكرمه وجوده وإحسانه. نسأله سبحانه وتعالى أن يجعل اجتماعنا هذا اجتماعا مرحوما، وتفرقنا من بعده تفرقا معصوما.
نسأل الله تبارك وتعالى الإخلاص في القول والعمل كما نسأله سبحانه وتعالى بأسماء الحسنى وصفاته العلى أن يثبتنا جميعا على التوحيد والسنة حتى نلقاه وأن يرزقنا الفردوس الأعلى من الجنة وأن يحرم وجوهنا جميعا على النار إنه ولي ذلك والقادر عليه. الله تعالى أعلى وأعلم وأحكم، فما كان من صواب فمن الله وحده وما كان من خطأ فمني والشيطان والله ورسوله منه بريئان. صلى الله وسلم وبارك وأنعم على عبد الله ورسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. بارك الله فيكم يا أخوة، نفعنا الله تبارك وتعالى بما سمعنا وجعل الله تعالى هذا العلم النافع حجة لنا لا علينا، والحمد لله الذي بنعمته تتم الصالحات، الحمد لله على ذلك. نسأل الله تبارك وتعالى لنا ولكم القبول. بلغنا الله وإياكم رمضان، بلغنا الله وإياكم رمضان وبارك لنا فيه، وجعلنا وإياكم في ذلك الشهر العظيم من عتقائه من النار.